ثاقب چشتی صاحب بڑے خوبصورت شعر پیش کریندے ہن۔ اچھا، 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 اساں میاں جی۔ میری حاضری دا پہلا جملہ ہے۔ میں اپݨا سبق پڑھݨا ہئی تے مینوں پتہ کوئی نہیں۔ جو عمل قبول دا واسطہ ݙیوے۔ بھائی، یہ پڑھ دیں۔ عمل قبول دا واسطہ ݙیوے۔ میں آپ پیچھے کے دانے چشتیاں۔ پاک رسول دا واسطہ ݙیوے۔ عمل قبول دا واسطہ ݙیوے، پاک رسول دا واسطہ ݙیوے۔ رب نی ظفر جیندی سݨدا، پاک بتول دا واسطہ ݙیوے۔ رب نی ظفر جیندی سݨدا، پاک بتول دا واسطہ ݙیوے۔ الٰہی بحق بنی فاطمہ، کہ برقول ایماں کنی خاتمہ۔ ارکان اسلام دے جتنا ہن، تھوڑی ایکو کم کرو۔ ارکان اسلام دے جتنا ہن، درجہ ایمان زیادہ ہے۔ ارکان اسلام دے جتنا ہن، درجہ ایمان زیادہ ہے۔ ہے فرض محبت پنجتن دی، ول ول فرمان زیادہ ہے۔ کیا بات ہے ظفر۔ ارکان اسلام دے جتنا ہے، درجہ ایمان زیادہ ہے۔ ہے فرض محبت پنجتن دی، ول ول فرمان زیادہ ہے۔ تورات، زبور، انجیل کنوں جیویں پاک قرآن زیادہ ہے۔ ہن دھیاں چار نبی سئیں دیاں، زہرا دی شان زیادہ ہے۔ واہ، کیا بات ہے۔ ہن دھیاں چار نبی سئیں دیاں، زہرا دی شان زیادہ ہے۔ ہن دھیاں چار نبی سئیں دیاں، زہرا دی شان زیادہ ہے۔ اور وچ حشر دے کلہم مجمع وچ جیندی خاطر رب اعلان کرے، وچ حشر دے کلہم مجمع وچ جیندی خاطر رب اعلان کرے، الحمد للہ والناس توݨی تعریف جیندی قرآن کرے۔ کیا بات ہے۔ الحمد للہ والناس توݨی تعریف جیندی قرآن کرے۔ جو دین دی خاطر ٻالیں کوں، جو دین دی خاطر ٻالیں کوں وچ کربل دے قربان کرے، جینکوں جنت، جینکوں ظفر جہیز خدا ݙیوے، اوندا کون مقابلہ آن کرے؟ سبحان اللہ۔ جینکوں ظفر جہیز خدا ݙیوے، اوندا کون مقابلہ آن کرے؟ اور قبلہ ہک شعر پیا پڑھدا جو معراج دی رات دے حوالے دے نال ہک شعر ہے جو جیندے ادب دی ادنیٰ غفلت وچ رب فطرت کوں معزول کرے۔ سبحان اللہ۔ جیندے ادب دی ادنیٰ غفلت وچ رب فطرت کوں معزول کرے۔ حسنین کریم دا واسطہ ݙے، توبہ دا شرف حصول کرے۔ سبحان اللہ۔ حسنین کریم دا واسطہ ݙے، توبہ دا شرف حصول کرے۔ آ ویندن جوڑے خلد وچوں، منہ جیڑھی ڳالھ بدول کرے، اوندا ظفر مقام نی سمجھ آندا، جیندا استقبال رسول کرے۔ سبحان اللہ۔ اوندا ظفر مقام نی سمجھ آندا، جیندا استقبال رسول کرے۔ اوندا ظفر مقام نی سمجھ آندا۔ میری جگہ رکھی، میں جتھ جوڑا پہنچے مدنی دا، جڳ عرش برین سݙیندے۔ سبحان اللہ۔ جتھ جوڑا پہنچے مدنی دا۔ ساؤنڈ والے، تھوڑی ایکو کم کرو۔ جتھ جوڑا پہنچے مدنی دا، جڳ عرش برین سݙیندے۔ جتھ جوڑا پہنچے مدنی دا، جڳ عرش برین سݙیندے۔ محبوب محبت ٻچڑیں دی قلبی تسکین سݙیندے۔ کیا بات ہے۔ محبوب محبت ٻچڑیں دی قلبی تسکین سݙیندے۔ آ زہرا پاک دے بوہے تے درزی، آ زہرا پاک دے بوہے تے جبریل مسکین سݙیندے۔ حسنین دی ظفر محبت کوں اڄ میری دین سݙیندے۔ اور اے چشتی صاحب قبلہ فرمیندے ہن، میں غریب نواز دے کوٹے دا مسلمان ہاں۔ ذرا سبحان اللہ اچا۔ اور صاحبزادہ احمد اقبال صاحب، میں ایک شعر سرائیکی دا پیش پیا کرینداں جو کل زندگی زہرا پاک دے سر، لتھی لحظہ پہر ردا کائنی۔ کل زندگی زہرا پاک دے سر، لتھی لحظہ پہر ردا کائنی۔ محفوظ ہے بی بی ازل کنوں، تھئی سرزد محض خطا کائنی۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ کل زندگی زہرا پاک، اللہ، اے سارے پنجابی ہن، میں کلھا سرائیکی ہاں۔ بہرحال توجہ فرمائے۔ کل زندگی زہرا پاک دے ساتھ، لتھی لحظہ پہر ردا کائنی۔ ماخوذ ہے بی بی ازل کنوں، تھئی سرزد محض خطا کائنی۔ جیکوں لقب بتول رسول ݙتے، تہوں تھئی تقدیس جدا کائنی۔ کائنات اچ ہک مستور تاں ہے، جیندا سجدہ ظفر قضا کائنی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ماشاءاللہ، کھڑے ہو کے استقبال کریں پیر طریقت۔ کل زندگی زہرا پاک دے سر، لتھی لحظہ پہر ردا کائنی۔ بے شک۔ محفوظ ہے بی بی ازل کنوں۔ بے شک۔ تھئی سرزد محض خطا کائنی۔ جیکوں لقب بتول رسول ݙتے، جیکوں لقب بتول رسول ݙتے، تہوں تھئی تقدیس جدا کائنی۔ بے شک۔ کائنات اچ ہک مستور تاں ہے، جیندا سجدہ ظفر قضا کائنی۔ بے شک۔ کائنات اچ ہک مستور تاں ہے، جیندا سجدہ ظفر قضا کائنی۔ اور معراج دی شب کوں عرش اتے خود قادر قرب کمال کیتے۔ منہ منگو بݨ مہمان جو آئے، رب 700 وار سوال کیتے۔ رب 700 وار سوال کیتے اور خود نیڑے تھئے محبوب کیتے۔ جیویں شان ہا ذوالجلال کیتے، پر ظفر حسین دی اماں دا خود مدنی استقبال کیتے۔ پر ظفر حسین دی اماں دا خود مدنی استقبال کیتے۔ اور ساݙے پاک اور ساغر سیدی شعر دے اندر میں او عقیدہ پیش پیا کرنا جیڑھے عقیدے دے اتے پہرا قبلہ چشتی صاحب پوری زندگی ݙیندے رہ ڳئے۔ ساݙے پاک رسول دی ذات جہیں کوئی ذات رسول نہیں تھی سڳدی۔ بن صدقے پاک محمد دے کوئی عرض قبول نہیں تھی سڳدی۔ توجہ ہے۔ ساݙے پاک رسول دی ذات جہیں کوئی ذات رسول نہیں تھی سڳدی۔ بن صدقے پاک محمد دے کوئی عرض قبول نہیں تھی سڳدی۔ صدیق ہووے تے حق مارے، اے ڳالھ معقول نہیں تھی سڳدی۔ کم ظفر بتول دا ونڈݨ ہے، ونڄے گھنݨ بتول نہیں تھی سڳدی۔ کم ظفر بتول دا ونڈݨ ہے، کم ظفر بتول دا ونڈݨ ہے، ونڄے گھنݨ بتول نہیں تھی سڳدی۔ کم ظفر بتول دا ونڈݨ ہے، ونڄے گھنݨ بتول نہیں تھی سڳدی۔ اور او شعر جیڑھے میں مفتی صاحب قبلہ دی یاد وچ لکھے، او ہک دفعہ ول سݨ گھنو۔ جو سئیں دا نظر منظور خطیب ہا، سئیں دا نظر منظور خطیب ہا، بغض حسد توں دور خطیب ہا۔ سئیں دا نظر منظور خطیب ہا، بغض حسد توں دور خطیب ہا۔ اہل بیت اصحاب دا نوکر غیرت مند غیور خطیب ہا۔ واہ، کیا بات ہے۔ اور خطیب دا ہووݨ ہی بہت وݙا اعزاز ہے جو سرکار فرمائے، میں قیامت آلی ݙیہاڑ خطیب ہوساں۔ سئیں دا نظر منظور خطیب ہا، سئیں دا نظر منظور خطیب ہا، بغض حسد توں دور خطیب ہا۔ اہل بیت اصحاب دا نوکر غیرت مند غیور خطیب ہا۔ اور خطاب آخری کمال کر ڳئے، گواہ احمد دی آل کر ڳئے۔ خطاب آخری کمال کر ڳئے، گواہ احمد دی آل کر ڳئے۔ علی دی عظمت بیان کر تے علی دا نوکر وصال کر ڳئے۔ علی دی عظمت بیان کر تے علی دا نوکر وصال کر ڳئے۔ علی دی عظمت بیان کر تے علی دا نوکر وصال کر ڳئے۔ اللہ تعالیٰ چشتی صاحب دے درجات بلند فرماوے۔ آمین۔